السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ خیریت نال ہو، ٹھیک ہو؟ اے دوستو، شغل تساں ݙیہدے پیو سئیں، ماشاءاللہ شاہ صدر دین دے علاقے دے وچ ایݙو ظفر خان تے با مقابلہ ݙوجھی سائیڈ بچو خان۔ کبوتر بھرا کھول ݙتے نے۔ اڄ ݙوہیں چوٹاں ظفر خان جان۔ ہوا اڄ زور دی چلدی پئی ہے سنگت، بارش ہی ہے تھولی ٻہوں۔ جڑیے رہو، انشاءاللہ شغل ݙیہدے پئے ہیں سنگت ساتھ ساری۔ دوستو، ساݙے چینل کوں لائک سبسکرائب ضرور کریسو۔ ہوا ݙیہدے پیو، کبوتر پچھوں تے ویندے کھڑن۔ پہلی بھری لڳ ڳئی دوستو، ترائے بھریاں، چوتھی چوٹ۔ اے سی ظفر خان حجاݨی، ݙوجھی سائیڈ بچو خان کھوسہ۔ اڄ چوٹاں ظفر خان جان، سویرے چوٹاں بچو خان جان، ݙوہائیں پڑے جان۔ بڑی ہوا ہے سنگت۔ کوکے کنے پچھوں ڳئے کھڑن کبوتر۔ او بچو خان تے ݙوجھی سائیڈ۔ بچو خان اس سائیڈ ہکلی پئے کبوتر سائیڈ۔ جھاڑے دوستو۔ جھڑ کوں زور شور ہے۔ ہوا ہے سنگت زور دی۔ ٻہوں زیادہ ہے۔ بارش۔ ہوا ہے، بارش ہے۔ ہوا تیز تھی ڳئی ہے۔ اوئے اوئے، سامݨے اُݙی رکھ لو تو۔ اندھا تے نہیں میں، پہلے آ جائے، اتوں بدلا مار دے وچ ہی آوے۔ اپݨا ایسے ہک اوئے اوئے، اوں دا پچھوں دا لکھوا۔ کبوتر ڈھکیندے پئے، ہوا آ ڳئی ٻہوں ساری۔ اندھار آ ڳئے، زور دا بارش ہے بھلا۔